شے مرید و ہانی ءِ مہری داستان۔ یک رندے میر چاکر ءِ شے یک رند گوں وتی لہتے ہمراہاں پہ شکار ءَ روت۔ آ شکار کنت و پدا پہ وتی لوگ ءَ آہگ ءَ بنت کہ آہاناں تن گیپت و گڑا آ رونت دینار ءِ لوگ ءِ کش ءَ دارنت و توار پر جننت کہ چہ آیانی توار ءَ ہانی در کیت۔ چہ آیاں جست کنت کہ شما چی لوٹ ات؟ آ گوشنت کہ ما سک تنیگیں، مارا آپ بدئے۔ گڑا آ روت کدہے چہ آپ ءَ پر کنت و ہمے آپانی سربرا پشکی تاکے ایر کنت۔ آ پشک ءِ تاک ءَ پمیشکا آپانی سرا ایر کنت کہ اے مردم چہ دور ءَ پیداک انت و اشاں دم برتگ و سک تنیگاں، اگاں آ آپاں یک گین ءَ بورنت، گڑا اشاناں آپ گرنت۔ وھدے ہانی آپاں کاریت، گوں درستاں چہ ساری چاکر آپاں دست گیپت و انچو پہ دپ ءِ برگ ءَ چمی پہ پشک ءِ تاک ءَ کپنت کہ آپانی سرا ترپلنت۔ چاکر پش ءَ ہب کنان و آپ وارت و ہمے رنگ ءَ آئی ءِ اے دگہ ہمراہ آپ ورنت۔ گوں ہمے پشک ءِ تاک ءِ گندگ ءَ چاکر زانت کہ اے جنک چہ رنگ و دانگ ءِ شری ءَ ابید مزنیں عقلمندیں جنکے۔ نوں چاکر آئی ءَ را گپ داریت و شری ءِ سرا جست و پرسے کنت و ٹپاسیتی و دمانے ءَ پد چاکر گوں وتی ہمراہاں پشت ءَ مان دنت و من ڈاڈر ءِ نیمگ ءَ وتی میتگ ءَ روت۔ وھدے آ وتی لوگ ءَ روت و سر بیت، گڑا آئی ءِ ذہن ءِ توکا ابید چہ ہانی ءَ دگہ ہچ نہ بیت۔ آ سجہیں شپ ءَ نندیت و چرت جنت کہ باریں چون و چتور بکناں کہ ہانی منی دست ءَ بیت۔ گوں ہمے ہیالانی تہا شپ ءَ روچ کنت و سہب ءِ سرا ڈاڈر ءِ سراپ سوہیں سازین ءَ لوٹائینیت و آئی ءَ وتی دل ءِ رازاں گوشیت و مزنیں لب و ملامے دنت کہ تو برو ہانی ءَ منا زامات بکنائین۔ نوں سازین گوں وتی ہمراہی ءَ وتی گونگیں دگہ پیرزالے وتی ہمراہ کنت و چداں لہتے بوہ و بس زورنت و ماں بچکہاں بندیت و دیم پہ ہانی ءِ میتگ ءَ۔ آ پمیشکا نیمون ءَ بوہ و بس بہا کنگ ءَ کنت کہ دگہ مردمے شک مہ کنت کہ آیاں مزانت کہ دگہ کارے ءَ روگا انت۔ وھدے آ اودا رونت گڑا ہما ہلک ءَ لوگ پہ لوگ بنت، چہ دگہ جنینے ءَ ہانی ءِ بارہ ءَ جست کننت۔ گڑا آ اشاناں ہمے گوشنت کہ اے مرید ءِ دشتار انت و سک دیر انت کہ اشانی زاماتی بوتگ و مرید ءَ آئی ءَ پردات و اے دگہ درائیں چیز داتگ انت۔ چہ اے گپانی اشکنگ ءَ سازین چہ وتی ءَ ہشک و حیران و زیری زیراب بیت۔ سازین ءَ کجا اوپار روت، گڈسرا دینار ءِ لوگ ءَ روت۔ نوں سازین دو پہ دو ہیوتی گوں ہانی ءَ گوشیت کہ تو چہ مرید ءِ دشتاری ءَ انکار بکن و وتی مات و پتانی دیما ہمے گپ ءَ بجن کہ منا مرید دوست نہ بیت۔ بل مرید ءَ و تو بگر میریں چاکر ءَ۔ پرچا کہ چہ مرید ءَ شتریں مردے است، آ میر چاکر انت و رند ءِ سردار انت و 40,000 پوج ءِ مستر انت۔ بلے ہانی آئی ءِ اے گپاں نہ زوریت و آئی ءَ جواب دنت کہ اے کار ءَ من کت نہ کناں و آئی ءِ سرا زہر گیپت و چہ وتی لوگ ءَ کشیت ئے۔ چہ ہانی ءِ چشیں جواب و زہر گرگ ءَ نوں سازین ءَ را ہاس مان دمبل ءَ کپیت و ہمدا سوگند وارت کہ من یک رندے ترا گوں میر چاکر ءَ بانور کنائیناں۔ گوں ہمے گپانی کنگ ءَ پد سازین و آئی ءِ ہمراہ ناکامیں دلے چہ اودا پاد کاینت و رونت۔ سازین اودا روت، میر چاکر ءَ گوشیت کہ اے جنک مرید ءِ دشتار انت و آہانی زاماتی ءَ سک دیر انت بوتگ۔ من انگت ءَ باز ہم گوشتگ تو مرید ءَ بل، میر چاکر ءَ بگر، بلے آئی ءِ دست پہ جان ءَ نئشت و ہچ رنگ ءَ تیار نہ ات، نہ منت ئے۔ نوں چاکر و سازین ہمک روچ نندنت و پہ ہمے کار ءَ پکر کننت کہ چہ وڑا ہانی دست ءَ بیئیت و چہ مرید ءِ دشتاری ءَ ہلاس بہ بیت۔ گوشنت کہ چاکر چاریت کہ بید ءِ شرط ءِ جنگ ءَ دگہ ہچ راہ نیست، بلکیں چہ ایشی ءَ مرید کول بکنت، پرچا کہ آ ملا و نمازی و چشیں مردم داد و دہشت دئیگ ءَ چک و پد نہ بنت۔ وہدے اے شرط ءَ جنت، چہ شرطانی جنگ ءَ مرید ہمے کول ءَ کنت کہ من داد ءِ دئیگ ءَ بند نہ باں۔ چہ مرید ءِ اے کول ءَ میر چاکر شگرے چنت کہ نوں منا سوب ءَ داتگ۔ چہ شرط بندگ ءِ دومی ماہ ءَ پد چاکر وتی مات ءُ برات چنگانی سہیت ءَ لوٹائینیت و آئی ءَ شری ءِ سرا سر و سوج کنت کہ پشنبہ ءِ سہب ءِ سرا وہدے شے مرید مسیت ءَ نماز کنگ ءَ بیت، شما برویت آئی ءِ پتر ءَ چنگ بجنیت، چہ آئی ءَ داد بلوٹیت، بلے بچاریت آ شمارا ہرچ وڑیں دادے کہ دنت، شما آئی ءِ داد ءَ قبول مکنئے و مزوریت۔ شمئے داد آئی ءِ دشتار ہانی انت، تانکہ ہانی ءَ نہ دنت، شما ہم چنگ جنگ ءَ بند مکنئیت۔ شنبہ ءِ سہب ءَ سر بیت و شے مرید ماں مسیت ءَ نماز وانگ ءَ بیت کہ چنگانی سہیت گوں لانگواں روت، شے ءِ پتر ءَ نندیت و چنگ جنگ ءَ بنگیج کنت۔ تاں مرید وتی سلام ءَ چکرینیت، گندیت کہ منی پتر ءَ چنگانی سہیت گوں وتی ہمبراہاں نشتگ و چنگ جنگا انت۔ اے نمازا ہلینیت، روت وتی پترا نندیت۔ رندترا دیوان گرم بیت و ساز جہانا سرا زورنت و بنگ ورگ و یا کہ کشگ بنگیج بیت۔ یک نیمگے بنگ و دگہ نیمگے چہ چنگانی ترہنوکیں تواراں مرید چاڑا کیت۔ وارتگی بنگ و گپتگ ات چاڑا من سرا، وتی دوست ہزار نازیں بخشتے ملک شاعرا۔ نوں گوشیت کہ لانگو شما دادا بلوٹ ات چہ منا کہ من دادے دئیگا بند نباں۔ گڑا آ گوشنت کہ تو اگاں مارا دادے دہئے تچکا بگوش و بلوچی کولے بکن۔ تو اگاں مارا داد دہئے گڑا مئے داد دنانی ہانی انت۔ نوں شے مرید گوشیت کہ من ہانیا شمارا دات نباں، پرچا کہ آ چہ منی دستا در انت و منی ناکوئے جنک انت و منی تہنا دشتاری نامی پر انت۔ شما چہ منا داد دگہ چیز بلوٹ ات کہ من شمارا وتی زہم، اپس و زمین و جائیداداں دیاں۔ اگاں پہ اشاں شما راضی نہ بئے، گڑا شمئے داد منی ایشی سر انت۔ نوں لانگو آئیارا گوشیت کہ مرید تو دادنی مردے نہ ئے، پرچا کہ تو وت ترے و داد گرے و تو شیہی ئے۔ شیہانی مال و متا زکات ءِ گرگ و پنڈگ و ورگ انت۔ اے رنگیں کارانی لاہک میریں چاکریں۔ تو اگاں ہمائی ءِ پتر ءَ بروئے و بنندئے و چہ آئی ءَ داد بلوٹئے، اگاں آ ترا یک دادے بدنت، ترا داں محشر ءَ بس انت۔ گوں لانگو ءِ ہمے سوچ و پچیں گپ و تژن و شگاناں کہ مرید ءَ چو سیکارچ ءِ وڑا لگان بوتنت۔ نوں آئی ءَ وتی دل ءَ فکر و ہیال کت کہ ہانی تاں ہنی ءَ من چم ءَ وت نہ دیستگ کہ چہ رنگے۔ اگاں ستر شر رنگ انت، انچو کہ ملک ءِ اے دگہ جنک انت و اے رنگیں جنک باز انت و آئی ءِ مٹ منا باندا رسیت، گڑا من پرچا وتی کول ءَ بوراں کہ چہ ایشی ءَ منی پیریں پت و پیرکانی نام بدنام بیت و من مردمانی دیما وتی سرا در آورت نہ کناں و شرمندہ باں و باندا چے جواب بدیاں مردماں کہ من وتی کول وارتگ؟ اناں۔ چہ بازیں دل ءِ ہیال کنگا پد مرید سے رندا ماں دیوان ءِ دیما جار جنت و گوشیت کہ ہانی چہ منی دشتاری ءَ ہلاس انت۔ شما آئی ءِ جستا چہ آئی ءِ مات و پتاں بکنیت و اے ہم بگوشیت کہ ما چہ مرید ءَ اجازت گپتگ و آ چہ دشتاری ءَ بجتگ۔ چہ ایشی ءَ پد سعید گوں وتی لانگواں چنگ و رباباں دینار ءِ لوگا روت و اودا گوں آئی ءَ گوشیت کہ ہانی مرید ءَ مارا بکشاتگ، بزاں شے مرید چہ آئی ءِ دشتاری ءَ بجتگ و نوں ما چاکر ءَ زامات کنیں۔ چہ لانگوانی اے گپاں دینار یکبرے انکار کنت، بلے آئی ءِ جنین بزاں ہانی ءِ مات گوشیت کہ اے گپ راست انت۔ دینار، ہانی مئے دستا شتگ۔ ایشی ءَ پد دینار راضی بیت و ہچ نہ گوشیت، چہ شاعر ءِ گوشتنا کہ راستی کم انت۔ ہما روچ ءِ روچ چاکر ءَ زامات کنت و ہانی ءَ را شر سمبہینیت، دیم پہ چاکر ءِ حرم ءَ برنت ئے۔ چہ چاکر ءِ حرم ءِ برگ ءَ ساری ہانی گوشیت کہ منا یکبرے شے مرید ءِ گورا بہ برت۔ وھدے لانگو آئی ءَ را شے ءِ گورا برنت، گڑا ہانی مرید ءَ را گوشیت کہ چدو ساری کس ءَ چشیں کار نہ کتگ۔ مرد پہ وتی وشنامی ءِ ہاترا وتی شاہی کلگ و میتاپاں پہ دادن دینت، وتی گنج و مال و زہم و اسپر و پاکیڈا و بگی جڑاں و تانزی گرکاں دینت و کس وتی دشتار ءَ پہ لوڑی و لانگواں دادن نہ دنت، بزاں نہ بجیت۔ ہمے گپانی کنگ ءَ پد آئی ءَ چاکر ءِ حرم برنت و یک ہپتگے ءَ پد ہانی و چاکر ءِ سور بیت۔ وھدے کہ مردم چاکر ءِ مبارکی ءَ رونت، گڑا مرید ہم مبارکی دیگ ءَ روت۔ آ اودا کہ ہانی ءَ گندیت، نوں زانت کہ من رد وارتگ و اے چہ کارے بوت کہ من کت۔ گوں ہانی ءِ گندگ ءَ مرید ءِ سر ءِ ہوش روت و چہ ہمدا ہانی ءِ سرا شیدا بیت و دوئینانی مہر ءِ داستان ہم۔ پربندہ آزمانکی چینل ءَ سبسکرائب بہ کنے و گھنٹی ءِ بٹن ءِ پچ کنگ ءَ بے ہیال مہ بیت۔